سویرے سویرے ہک افسوسناک اطلاع ملی ہے۔ او اطلاع اے ہے کہ شاکا کھکھ دا مبینہ قاتل، جیندے اتے الزام ہے حبیب مریڑی، اوندا بھرا بصرہ مریڑی، جیڑھا دبئی دے وچ روزی روٹی دے سلسلے وچ مقیم ہا، رات اوندے اتے حملہ کر کراہیں اونکوں موت دی نندر سما ݙتا ڳئے۔ میں پچھلے ݙینہہ ہک ویڈیو بݨائی ہے، شاکا کھکھ دا معاملہ، ݙوجھے فریق دا موقف۔ اوندے وچ وی میں بصرہ مریڑی دے چھوٹے بھرا دا موقف جیڑھا ہے ݙسیا تہاکوں۔ میݙی ہر ویڈیو the topic ایہو ہوندے۔ میں گزارش کریندا رہ وینداں کہ وݙیرے وݙکے اتھوں دے لوگ جیڑھے ہن او اٹھی کراہیں ایں سلسلے دے وچ کوئی کردار ادا کرن، تاکہ اے بلا جیڑھی ساݙے نوجوانیں، بہادر دلیر شیر نوجوانیں کوں کھادی ویندی ہے، ایندا منہ ٻدھا ونڄ سڳیجے۔ لیکن افسوس ہے کہ اساں اڳلے ݙیہاڑے شاکا دے قتل دے اتے ݙکھ دا اظہار پئے کریندے ہاسے، اڄ بصرہ مریڑی دے قتل دے اتے ݙکھ دا اظہار کھڑے کریندوں۔ ولا اے کوئی اندازہ کائنی اڳوں تے تھیوݨا کیا ہے۔ اے معاملہ کیا ہے، قصہ کیا ہے، تہاکوں ایندا تفصیل ݙسینداں۔ لیکن اوں کنے پہلے میں ہک گزارش کراں کہ تساں ویڈیو ݙیکھݨ والے اکثر حضرات بلوچ قبائل نال تعلق رکھدے ہوسو۔ اگر بلوچ قبیلے نال وی تعلق نہیں تے جئیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھے، اوندے دماغ دل دے وچ کتھائیں نہ کتھائیں غیرت دا عنصر ضرور موجود ہوندے۔ غیرت دا پہلا تقاضا اے ہے کہ میں اپݨے گھر کوں، اپݨے آپ کوں ٹھیک رکھاں۔ ہوندے بعد میں اصلاح ہی کراں، اصلاح دا جھنڈا ہی چاواں، کہیں کوں آکھاں ہی سہی، بابا اے غلط کم اے، نہ کر۔ میݙا پتر چوری کریندا ودا ہوئے، میں کہیں کوں چوری او ہٹکیساں، او آکھسی پہلے اپݨے پتر کوں تاں سنبھال۔ میݙی دھی بھیݨ دا کوئی گلہ ہے وسیب دے وچ، میں کہیں دی دھی بھیݨ دی اصلاح واسطے جو اونکوں آکھساں، او آکھسی پہلے چچا اپݨا گھر سنبھال ونڄ۔ آکھسی کہ نہ کائنا آکھسی؟ میں جیڑھے ویلے آپ کوں ٹھیک کر کے علاقے دے وچ ٹرساں، اوں ویلے جیڑھا ہے میݙا ناں ہی بݨسی، میݙا او حوالہ ہی بݨ ویسی۔ اچھا، غیرت دے اڳوں تے ذرا ہک تقاضے دے وچ ونڄو پئے تاں علاقے دی کوئی تریمت کالی میلی تھی پووے، سارے علاقے والے سر جھکا کیتی ودے ہوندن۔ کہیں برادری دی، کہیں قوم دے وچ کوئی مسئلہ تھی پووے، ساری برادری، ساری قوم جیڑھی ہے شرمندہ تھئی ودی ہوندی ہے۔ اے غیرت دے ہوندن تقاضے۔ اچھا، میں تہاکوں جیڑھی ڳالھ لو نیوݨ چاہنداں، او ڳالھ اے ہے کہ اگر ڈیرہ غازی خان دا ذکر کروں، تہاݙے ذہن اچ اے تاں نہیں آندا کہ اتھاں جاہل لوگ وسدن۔ اچھا، جیلے ڈیرے دا ذکر کریں، تہاݙے ذہن اچ اے تاں نہیں آندا کہ اتھاں بے روزگاری ہے، اتھاں غریب لوگ وسدن۔ اگر تساں ایں سوچیندے پیو، تساں ٻہوں غلط ہو۔ میں تہاکوں ڈیرہ غازی خان دا ہک ٻیا چہرہ ہے، جیڑھا یقیناً اصل چہرہ ہے ڈیرہ غازی خان دا، او تہاکوں ݙکھاوݨ چاہنداں۔ پاکستان دا سب کنے وݙا عہدہ کیا ہے؟ صدر پاکستان۔ مرحوم سردار فاروق احمد خان لغاری صدر پاکستان رہ ڳئن، انہاں دا تعلق ڈیرہ غازی خان نال ہا، لیکن اے تھوڑا جیہاں سائیڈ دے اتے ہن۔ جیڑھے علاقے دے وچ اے ٹربل ہے، پرابلم ہے، او علاقہ سپیشلی ساݙے پچھلے تھی ونڄݨ والے وزیر اعلیٰ پنجاب سردار محمد عثمان خان بزدار the area ہے۔ صدر پاکستان کنے تلے والا ݙو گورنر پنجاب دے ہوں علاقے دے جتھاں اڄ کل پرابلم ہے۔ سردار لطیف کھوسہ، او گورنر پنجاب رہ ڳئن۔ سردار ذوالفقار علی خان کھوسہ، او قائم مقام گورنر پنجاب رہ ڳئن اور سینیٹر وی رہ ڳئن۔ ہوں علاقے دے لوگ ݙو وزیر اعلیٰ رہ ڳئن۔ ہک میں جیویں ݙس ڳیاں سردار عثمان خان بزدار، ٻیا سردار ذوالفقار علی خان دا بیٹا سردار دوست محمد خان کھوسہ۔ ݙو وزیر اعلیٰ رہ ڳئن۔ اچھا، ولا جیڑھا آخری مصرع ہے، او قابل غور ہے۔ اے کیا ہے؟ امن و امان دا مسئلہ ہے۔ اے کیا ہے؟ تعلیم دا مسئلہ ہے۔ اے کیا ہے؟ روزگار دا مسئلہ ہے۔ پاکستان دا چیف آف آرمی سٹاف دے بعد تہاکوں پتہ ہے پاورفل عہدہ کیڑھا ہے؟ Chief justice of Pakistan. سابق چیف جسٹس آف سپریم کورٹ سردار آصف سعید کھوسہ صاحب ہی علاقے ڈیرہ غازی خان دے بندے ہن۔ اچھا، اے سارے لوگ ہووݨ دے باوجود اتھوں دے علاقے دا اے حال ہووے، شرم والی ڳالھ نہیں؟ پتہ نہیں تہاݙے ساݙے واسطے وے یا ہنیں لوگیں واسطے وے۔ او ݙو گورنر، او ݙو وزیر اعلیٰ، او صدر پاکستان، او سپریم کورٹ دا چیف جسٹس ہووے۔ یار، ویسے ہے حیرت دی ڳالھ۔ ہݨ ول ڄلو غیرت والے ہوں معیار دے اتے، جیڑھے ویلے میں کہیں کوں آکھساں، بابا، اے غلط کم اے، نہ کر، او میکوں اڳوں کیا آکھسی، توں اپݨا گھر تے سنبھال۔ انہیں گورنریں کوں، انہیں وزرائے اعلیٰ کوں، انہیں چیف جسٹسیں کوں نہ آندا ہوسی لحاظ کہ بھئی لوگ کیا سوچیندے ہوسن کہ بھئی آصف سعید کھوسہ دا ڈیرہ غازی خان ہے۔ اے گورنر لطیف کھوسہ دا ڈیرہ غازی خان ہے، گورنر ذوالفقار علی خان کھوسہ دا ڈیرہ غازی خان ہے، صدر سردار فاروق احمد خان لغاری دا ڈیرہ غازی خان ہے، عثمان بزدار دا ڈیرہ غازی خان ہے، دوست محمد خان کھوسے دا ڈیرہ غازی خان ہے۔ اچھا، جئیں کنے پچھو، آہدا ایہو کجھ ہے یار، تعلیم کائنی، بے روزگاری ہے، وسائل کائنی، لوک جیڑھے بے راہ روی دا شکار ہن، ایں واسطے اے سارے مسائل تھیندے پن۔ اے جیڑھے جوان، اے جیڑھے عہدیاں دے اتے رہ کریں، اگر لوگیں کوں تعلیم، شعور، روزگار، بہتر سہولیات نہیں ݙیوا سڳے، تے پچھے انا للہ بسرا مریڑی دے اتے نہ پڑھو، ہنائیں دے اتے پڑھو۔ خیر، ہݨ اندوں ہوں اصل واقعے والے پاسے۔ بسرا مریڑی رات دا لہہ کے ہوٹل دے اتے ڳئے چاہ پیوݨ۔ اتھاں کوئی مخالف ہوندے جیڑھے تاک اچ ٻیٹھے ہن، انہیں آ کریں ست اٹھ بندے ݙسیندے پن، چھریاں نال حملہ آور تھی ڳن اور اونکوں چھریاں نال حملہ کر کریں قتل کر ݙتے نے۔ سݨیجے ہے کہ قاتل ہی موقع دے اتے گرفتار تھی ڳئے۔ ہݨ کون ہا، کئیں کیتے، اے ایویں ہن تکے، کیونکہ او ہے دبئی گورنمنٹ، اتھاں انصاف ہی تھیسی، اتھاں حقیقی مجرم کوں سزا ہی ملسی۔ لیکن میں اے گزارش کراں کہ تساں سرفنگ کرو فیس بک دی، تساں ٹک ٹاک کوں ݙیکھو، اوندے اتے ایہے نرے پوزے پئے چلدن۔ تئیں میکوں ایں آکھے، میں تیکوں ایں کریساں۔ تئیں میکوں ایں آکھے، میں تیکوں ایں کریساں۔ ہک ٻئے کوں تڑین، ہک ٻئے کوں پوزین، انہاں پوزیاں دا شکار تھی کریں شیر نوجوان ہک ٻئے کوں کھادی ویندن۔ تساں اپݨے ایمان نال ایں جوان کوں ݙیکھو، اے مرݨ دے ݙا دا ہا؟ اچھا، ایں جوان کوں ݙیکھو، اے مرݨ دے ݙا دا ہا؟ یار، میں آہداں شیر جوان ہن، صحت مند جوان ہن، اینجھے جوانیں کوں مرݨا نہیں چاہیدا کم از کم۔ میں ہݨ ویڈیو دا اختتام جیڑھا ہے اپݨے ہک قطعے دے اتے کرݨ چاہنداں۔ اینکوں غور نال سݨسو اور اے کیویں لڳے تہاکوں، میکوں اے ݙسیسو وی ضرور۔ عرض کیتے کہ اتنے غافل کیوں تھی ڳئے ہو؟ رب دا حکم وساری ویندو، تساں سوجھلے کھسی ویندو، کیتی رات اندھاری ویندو۔ بکھ کوں مارو، تریہہ کوں مارو، وطن دی کال کریہہ کوں مارو۔ ہائے ہائے، میݙے شیر جوانو، کیوں ہک ٻئے کوں ماری ویندو؟ کیوں ہک ٻئے کوں ماری ویندو؟ ویڈیو پسند آئی ہووے، لائک چا کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کریسو۔ اللہ میݙے وسیب دے سارے نوجوانیں کوں شعور، فہم و فراست عطا کرے۔ اساݙے اے جیڑھے وݙے وݙیرے ہن، انہاں کوں اٹھی کرہیں ایں چیز کوں سنبھالݨ دی توفیق ݙیوے۔ اللہ کرے میݙے وسیب دا ہر نوجوان جیوے، اپݨے ٻالیں واسطے جیوے اور معاشرے دا ہک مثبت شہری بݨ تے رہے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے۔ جیندے ہوسوں ولا ملسوں کل ہک وکھری ڳالھ دے نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔